नाजरीन, खबर शामिल करते हैं सेवन शरीफ से। सेवन शरीफ के करीब गांव झंगारा के एक देहाती नवाब खान रिंद की बीवी फरजाना, इसके बेटे रजा मोहम्मद रिंद, बेटी रिंद नामी एक परेशान खातून, जिसके शौहर रजा मोहम्मद रिंद को सेवन अदालत के सामने अगवा किया गया। फरजाना ने बताया कि रेवेन्यू अफसर सुपरवाइजर इमदाद अली रिंद, मुमताज अली रिंद, शफीक रिंद और रफीक रिंद हमारी जमीनों पर कब्जा करने की काफी अरसे से कोशिश कर रहे हैं, जिसके खिलाफ अपने छोटे बच्चों के साथ एहतजाजी मुजाहरा कलंदरी प्रेस क्लब सेवन शरीफ में किया। مان فرزانه، زال رضا محمد، ڌيء پسند رند، ڳوٺ نواب خان رند ۾ ويٺل آهيان. امداد رند منهنجو ماسات آ، مون سان ناجائزي پيو ڪري. ڪلهه مان آيس ڪورٽ ۾، ڪيس اسان جو پيو هلي، ٻنين جو تڪرار پيو هلي، چئي ٿو ته هروڀرو ٻني مون کي لکي ڏيو. ادا ڪلهه مان آيس گهر واري سان گڏ ڪورٽ ۾ تاريخ کائڻ، تاريخ کائي اسان نڪتاسين، هنن سان گڏ ٻه ٽي همراهه، امداد پاڻ به هو ۽ ٻه ٽي همراهه ٻيا به هئا، مون ڪونه سڃاتا، مٽون ٻڌل هيون. مون کي منهنجي گهر واري چيو ته تون هتي بيهه مان گاڏي جهلي اچان ٿو. گاڏي جهلڻ ويو ته اڇي ڪار هئي، هنن ٻٽ وارن هنن کي گاڏيء ۾ ويهاري کڻي اغوا ڪري. خبر ٻٽ وارو هڪڙو هو شفيق ۽ ٻيو هو ممتاز، رفيق، امداد مون سڃاتو آ. ادا پوء مون سان ناجائزي ٿا ڪن. ادا الائي ڪٿي کڻي ويا اٿن. هي منهنجا ننڍا ننڍا ٻچا ڏسو. سڀ روئن ٿا، سڄي رات اسان دانهون ٿا ڪيون، تڙڦون ٿا. الله جي واسطي، رب جي واسطي مون سان مدد ڪيو ادا. ادا مان اعليٰ عهديدارن کي عرض ٿو ڪيان، وزير اعليٰ کي عرض ٿو ڪيان، باجوڙي صاحبن کي عرض ٿو ڪيان، ايس ڊي ايم کي عرض ٿو ڪيان، ڊي سي صاحب کي عرض ٿو ڪيان، ايس پي کي عرض ڪيان ٿو، مون سان مدد ڪن، منهنجي گهر واري جي زندگيء کي خطرو آ. هو چون ٿا ته اسان ماري ڇڏينداسين. گهڻائي اسان کي ڌمڪيون ڏنا آهن، توهان کي ماري ڇڏينداسين، اسان اغوا ڪنداسين. هي منهنجا ٻار پڙهن ٿا، اسڪول ۾. احتجاج ڪرتي هوئي بتايا ڪه امداد علي رند ني 4 ساٿيون ڪي ساٿ مل ڪر ميري آنکون ڪي سامني 6 اڪتوبر 2020 ڪو اغوا ڪيا. امداد رند هماري زمين پر قبضه ڪرنا چاهتا هي. مين ني سيون عدالت مين ڀي ايڪ مقدمه دائر ڪيا هي جو عدالت مين زير سماعت هي. خاتون فرزانه ني چيف جسٽس آف پاڪستان، وزير سنڌ، آئي جي سنڌ، D S P Hyderabad, S S P Jamshoro اور ڊي ايس پي سيون ڪي حڪام ڪو اپيل هي ڪي ميري شوهر رضا محمد رند ڪو آزاد ڪرا ڪي ان ظالمون زير قبضه زمينون سي آزاد ڪرا ديا جائي ورنه دوسري صورت مين اپني ڇوٽي بچون ڪي ساٿ اپني آپ ڪو مين روڊ پر جلائون گي. ياد رهي امداد رند سپروائزر روينيو هي جو فراڊي اور ڌوڪي باز هي جس ڪي پهلي ڪافي بندو ني شڪايت اس ڪي اداري ڪو ڪي هي ليڪن با اثر اس ڪا ڪوئي ڪڇ نه ڪر سڪا. ايڇ آر جي ڊي نيوز سي في الحال اتنا هي مزيد اپڊيٽس اور خبرون ڪي ليي ديکتي رهيي H R G D news.